توهان مينهن، ڳئون، رڍ، ٻڪري ۽ ٻين جاندارن جي کير بابت ته ٻڌو ئي هوندو، جنهن جا صحت لاء ڪيترائي فائدا هوندا آهن. پر اسان دعويٰ سان چئون ٿا ته توهان پٽاٽن جو کير ڪڏهن به نه ٻڌو هوندو. اسان مان اهڙا ڪيترائي ماڻهو هوندا جن کي مختلف صورتن ۾ پٽاٽا کائڻ پسند هوندو آهي، پر ڇا توهان کي پٽاٽا پيئڻ به وڻندا؟ جنهن جا به صحت لاء تمام گهڻا فائدا آهن. عام طور تي پٽاٽن جو کير ائين ئي هوندو آهي جيئن مينهن يا ٻڪريء جو کير هجي ٿو ۽ ان هٿرادو طور تي ٺهندڙ کير جا فائدا پڻ هوندا آهن. جڏهن ته اهو کير واپاري سطح تي رڳو دنيا جي ٽن ملڪن ۾ موجود هوندو آهي جيڪو هڪ ئي ڪمپني ٺاهي ٿي. جيئن ته ڪمپني ان کير کي واپاري بنيادن تي ٺاهيندي آهي، اهو ئي سبب آهي ته ان جي تياريء لاء گهڻيون شيون گهربل هونديون آهن، جڏهن ته ان کي ڪجهه ئي شين مان گهر اندر ئي ٺاهي سگهجي ٿو. پٽاٽن جي کير ۾ توهان کي پروٽين ۽ فائبر ملندي آهي، جڏهن ته ڊگهي عرصي تائين بک جو احساس به نٿو ٿئي، جنهن جي ڪري ماڻهو ڦڙت ۽ تندرست رهندو آهي. ان سان گڏ اهو پٽاٽن وارو کير پيئڻ کان سواء عورتون چهري جي خوبصورتي لاء به استعمال ڪري سگهن ٿيون، جنهن سان چهري تان ڪارا داغ ختم ٿي ويندا ۽ ان ۾ قدرتي خوبصورتي اچي ويندي. پٽاٽن جو کير قدرتي بليچنگ ايجنٽ هجڻ جي ڪري توهان جي چمڙي تان تيز ۾ تيز داغ به هلڪا ٿي گم ٿي ويندا آهن ۽ توهان جو رنگ ڀورو ٿي ويندو آهي. پٽاٽن جو کير ذائقي ۾ تمام وڻندڙ هوندو آهي ۽ دماغ کي طاقت به ڏئي ٿو. اهو کير ٺاهڻ لاء توهان کي رڳو پٽاٽا، لوڻ، ميپل سيرپ يا ماکيء جي ئي ضرورت پوندي. کير ٺاهڻ لاء پٽاٽن کي ڇلي انهن کي کلن سميت ڪجهه ڪوپ پاڻيء ۾ اٻاريو، جنهن ۾ ٿوري مقدار ۾ لوڻ وجهڻ به ضروري آهي. پٽاٽا نرم ٿيڻ کان پوء پاڻيء سوڌو انهن کي بلينڊر ۾ وجهو. کير کي مٺو ڪرڻ لاء ان ۾ هڪ چمچو ميپل سيرپ يا ماکيء جو وجهي ان کي صحيح نموني ملايو. ذائقو وڌائڻ لاء ان ۾ ونيلا به شامل ڪري سگهجي ٿي. ان کان پوء تيار ٿيل مرڪب کي ڇاڻي وٺو، توهان جو کير تيار ٿي ويندو. ان کير کي ڪنهن دٻي ۾ وجهي فرج ۾ رکي ٽن ڏينهن تائين استعمال ڪري سگهجي ٿو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.